السلام علیکم جی۔ راجہ بشارت حاضر ہے جی تساں نی خدمت وچ اپنی نویں پٹھواری ویڈیو نال۔ اچھا، اج نی ایہہ ویڈیو جیہڑی ہے، ایہہ آخر جیاں تکیا، بڑی مزیدار ویڈیو ہے۔ تساں کی اک گل ایہہ دساں کہ تساں جاننے ہو کہ میک اپ دنیا چ عورتاں زیادہ کرنیاں یا مرد زیادہ کرنے؟ ہر بندہ آخسی جی، صاف ظاہر ہے جی، عورتاں کرنیاں، مرد کتھا کرنے؟ ایہہ گل نہیں، مرد زیادہ میک اپ کرنے۔ تکو ایہہ جیہڑے بال کٹے ہوئے، ایہہ جیہڑی داڑھی نہیں ہوئی ہوئی، ایہہ جیہڑی خط ہوئی ہوئی، داڑھی کی جناب ایہہ تراشیا وا، جیہڑا اس کی ایہہ ٹرم کرنے آں اساں، ایہہ مچھاں ٹھیک کرنے آں، ایہہ سارا میک اپ آ۔ بہت سارے مرد ایسے ہونے کہ صبح اٹھنے سے بعد پہلا کم ایہہ ہونا کہ او حلوے آر اپنا منہ چھلنے جناب، بلیڈ ماری ماری تے۔ تے بہت ساریاں عورتاں میں ایسیاں وی تکیاں کہ دو دو مہینے گزری گئے، انہاں کجھ وی نہیں کیتا ہونا، نہ او بال اپنے کپنیاں، او اسے طرح گت کری کننیاں، نہ او جناب انہاں نا کوئی ہور سسٹم ہونا، او کجھ وی نہیں کرنیاں، صرف جناب اسے طرح پانی نال منہ دھوئی کننیاں۔ لیکن مرد ایسے نہیں ہونے۔ انہاں کی کم از کم 15 دناں بعد، مہینے بعد بال کپانے، اپنیاں مچھاں جناب ہر پنجویں چھیویں روز کرنے، اپنی داڑھی کرنے، اس کی کوئی رنگ روغن کرنے، اس کے کوئی سلسلہ کرنے۔ تے اگر تکیا گچھے تے اساں ایہہ گلاں تے اساں لطیفے تے سارے عورتاں نے بنائے ہوئے، لیکن جیہڑے مرد ہے او زیادہ میک اپ کرنے۔ پر گل جیہڑی ہے اساں ہاسے مذاق واسطے عورتاں نی کرنے آں کہ جی اوہی کرنیاں، حالانکہ بہت ساریاں جیہڑیاں ہیاں او نہیں کرنیاں۔ خاندان اچ نا اک کڑی باہروں بیاہی ہوئی آئی، اساں اس کی نہیں سیاں جاننے۔ تو او اپنے کمرے چ سویرے جس ویلے نکلنی سی باہر، جس ویلے وی او نکلنی سی تو اپنا پورا میک اپ یہ وہ سارا کری تے باہر نکلنی سی۔ ہن ہر بندہ آخنا سا کہ پتہ نہیں ہن زنانیاں کی ایہہ ہونا آپس اچ کہ اصلی تھئی کی ہے جی ہے۔ ایہہ تو بالکل سویرے نکلنی اسے طرح، راتی تک تھوڑی تھوڑی دیری بعد غسل خانے گچھی تے اپنا پھر او ٹپ ٹاپ کری تے آ رہنی۔ تے اس نی اصل شکل کی ہے جی ہے؟ او جیہڑیاں کڑیاں آپس چ بیٹھیاں پیاں گلاں بانیاں سی، انہاں آخیا سی، ایہہ بہت ہی کوئی کلوبڑی ہے، بہت ہی کوئی کالی ہے، یا ایہہ جیا کوئی اس نال سلسلہ آ، کیونکہ ایہہ اتنا زیادہ جیہڑا آ، او ہر ویلے کیاں کری رکھنی۔ انہاں اک پروگرام بنایا، انہاں آخیا اس کی کسے طریقے نال اصل تکیے۔ انہاں اس کی بلایا، آخیا، اچھو جی، اساں نے گھر اج دعوت ہی۔ اور جس ویلے اتھے گئیاں تو ساریاں کڑیاں کٹھیاں ہوئیاں، انہاں جناب مینگو پارٹی رکھی ہے، امباں نی پارٹی۔ او جناب بہت سارے امب آندے نے، اچھی تے جناب اگے رکھے نے۔ ہن او کئی لوک تے ہونے، ہن امب کھانے نا او بڑا عجیب و غریب طریقہ ہونا کہ اس کی تے جناب او پلا کرنا پینا، پھر چوپنا پینا، اس نے بعد پھر اس کی جناب او کڈی تے اس نے چھلڑا کی کھانا پینا، پھر جیہڑی اک اس نی چوپنی پینی، سارا ایہہ ہی، اس تو علاوہ تے امب کھان نہیں ہونے۔ او اس نے سامنے ساریاں بہی تے اسے طرح شروع ہوئی گیاں جناب، بالٹی رکھی نے ٹھڈے پانیاں نی تے وچ امب آئے نے تے اس پہلے تے اگے پچھے تکیا، اس آخیا، ایہہ تے ماڑا سارا سلسلہ خراب ہوئی گیا سی، پر پھر او شروع ہوئی گئی۔ اس وی جناب اسے طرح امب تکی تے کتھا رہن ہونا جناب، او صبر نہیں ہونا پھر۔ اس جناب سارا امب کھادا ہے، سارا منہ لویڑیا سدھر، او جناب ڑیکاں شیکاں ساریاں انہاں نال ہسن کھیڈن لگی پی کہ بڑا خوشی نا موقع۔ اس نے بعد او غسل خانے چ گئی جناب، جس ویلے سارے کھائی رہے تو ہن ساریاں تکنیاں پیاں کہ ہن باہر نکلسی تو اس نا اصل روپ تکساں۔ یقین منو، جس ویلے او باہر نکلی تو او اس قدر سوہنی سی، اس نے جیہڑا کجھ اس منہ پر لایا ہونا سا، او جس ویلے لتھا تو او نوجوان نظر اچھن لگی پی، اور اس نی اتنی سوہنی شکل و صورت سی کہ ساریاں کجھ بولنے جوگیاں نہیں رہیاں، اپنی جائی شرمندہ ہوئی گئی۔ انہاں آخیا، اس کی تے شاید کوئی کمپلیکس آ تے میک اپ کرنی، اس کی تے کوئی میک اپ نی لوڑ نہیں، اس کی سرخی نی وی لوڑ نہیں۔ تے بہت ساریاں چیزاں ایسیاں ہونیاں۔ ماڑا اک رشتے چ ماڑا بھرا آیا تے اس نی وی شادی اسے طرح باہروں ہوئی۔ تے کسے جگہ سوں کنی تے آئے تے اساں جس ویلے وی میں گچھاں تے میں تکاں تاں آخاں، ایہہ کڑی بہوں عمرہ نی ہے تے اسے نال اس نے نکے جے جاگتا نا کیاں بیاہ کری سٹیا نی۔ او کچھ عرصے بعد ایہہ ہویا کہ انہاں نا، اس کڑی نا والد فوت ہوئی گیا۔ او میں جس ویلے دعا کرنے واسطے گیا تو بعد وچ جس ویلے اندر تکیا گچھی زنانیاں ہی تے میں اس کی پچھانیا ہی کوئی نہیں۔ یقین کرو، میں تساں کی دسنا کہ اس طرح لگا کہ جس طرح ایہہ بالکل نوجوان کڑی ہے۔ تو ہن اے اس نے وچ آ کہ بہت ساریاں عورتاں جڑیاں ہیں، انہاں کی اتنی ضرورت نہیں ہونی، لیکن اساں نے پاسے انڈیا پاکستان وچ خبر ہے کیا چیز چلی پئی، اتھا اے لاؤ، اتھا اے لاؤ، اتھا اے لاؤ۔ او اتنا کچھ لائی سٹنیاں کہ انہاں نی جڑی اصل جلد ہونی، او ساری تھلے دبی گیشنی۔ اور بالکل مصنوعی مصنوعی جیہا جڑا آ، او لگن لگی پینا، اور اے پتہ لگنا کہ اے جناب کوئی زندہ چیز نہیں۔ مطلب ایک بندے نی جڑی تازگی ہونی چہرے نی، جڑی اس نی مسکراہٹ ہونی، جڑے اس نا او نظر اچھنا، او سارا کچھ اس چیزاں نے پچھے اس نے چہرے نے تاثرات تک وی چھپی گیشنے، تے او بندہ روبوٹ روبوٹ جیہا لگا لگی پینا۔ مثلاً ہن اساں گشنے آں یورپ، امریکہ، اگے پچھے آئے، اساں سارا تکنے آں، تے او کسے پارٹی وچ گچھن عورتاں تے اپنا کوئی میک اپ، اپنا کوئی سلسلہ کرنیاں، تے اور کمیں پر گشنے آستے، اگے پچھے مارکیٹ گشنے آستے او کوئی اس طرح نا کم نہیں کرنیاں۔ لیکن اتھے ایک بہت سارا اساں نا طبقہ اے وی آ کہ بہت ساریاں عورتاں جمعہ بازار گشنیاں سبزی گھننے آستے، تے فیر وی سرخی مرخی تے سارا پاؤڈر شاؤڈر او اپنا لائی، تے اے بڑا عجیب لگنا کہ بھئی چلو اگر تساں اے کرنیاں ہی ہو تاں اپنے گھرے آلے آستے کرو، اپنے اس دے آستے، باقی سبزی گھننے آستے، گشنے آستے، ادھر گشنے آستے کیا کیتا گچھے۔ دوسرا جڑا اے عورتاں نا حق آ، ہر مرداں نا وی حق آ کہ انسان خوبصورت آ، چلو جی، او خوبصورت نظر اچھے، اپنے بال ٹھیک رکھے، اپنیاں مچھاں، اپنی داڑھی، ہر چیز، اس نے وچ کوئی شرمے آلی گل نہیں، سارا کچھ جڑا ہے او ٹھیک آ۔ لیکن کئی واری اساں کوئی عجیب و غریب جیاں گلاں کری کنے، جس طرح میں دسیا کہ بھائی ہن او جمعہ بازار گئے ہو، تساں کوئی سرخی لانے نہیں، تے تساں کوئی پاؤڈر شاؤڈر لانے نہیں، اے کیا ضرورت سی؟ چلو کوئی عورتاں نی محفل ہی ہے، تساں اتھے گئے ہو تے او۔ اچھا، فیر یورپ امریکہ نی گل کرنا ساں کہ میک اپ نہیں کرنیاں، انہاں فیر وی تھوڑا بہت کیتا ہونا۔ انہاں او اس طرح کیتا ہونا کہ پتہ ہی نہ لگا اگلے کی۔ اگلا اے سمجھیا کہ اے جڑا میک اپ آ، اے اس طریقے نال ہویا وا ہونا انہاں نا کہ او پتہ لگنا کہ اے اصلی آ، اے اوریجنل ہی آ۔ لیکن اساں نے جڑے او جانی بجھی تے اس طرح، میں ایک بیوٹی پارلر آلی کول پچھیا کہ تساں اے بوٹیاں اپر کہہ کچھ تھپی سٹنے ہو، منہاں پر تے یہ تے وہ تے ادھر رنگ تے ادھر رنگ۔ او آخنی جی اساں کیا کریے، جس ویلے لوگ بوٹی بنانے واسطے اچھنے، اساں چنگا بھلا انہاں کی بنائی رہنے آں، تاں آخنے تساں تے کچھ کیتا ہی نہیں، اس اپر کچھ ہور کرو۔ تو پورا جتنے تک وہ پٹھانے نا رکشہ نہ بنی رہے، اتنی دیر تک وہ جناب خوش ہی نہیں ہونے کہ بھئی یہ سارے ہن رنگ لگی گئے۔ تے اے اسے نال ایک ہور فرق ہے پئی گشنا کہ او جیڑی نوجوان کڑی ہونی، او بڈھی بڈھی لگا لگی پینی، بے تحاشا او بڈھی لگا لگی پینی جناب، اس نی اصل سکن، اصل چیزاں جیڑیاں ہیاں او رہی گئی۔ اس سوں اگے ایک کیٹیگری ہونی کہ جس نے وچ بہت زیادہ کمپلیکس آ گیا لوکاں کی کہ او عجیب و غریب طریقے کرن لگی پے۔ ایک او ویمپائر میک اوور آ، اس نے چو جسمے چو ٹیکے کڈی تے عورتاں نے منہاں پر ٹیکے لانے، بہت ساریاں چیزاں، بہت سارے کیمیکل ایسے آ گئے۔ میں ایک دو نہیں، کئی عورتاں ایسیاں تکیاں ہوئیاں کہ جڑیاں ٹھیک ٹھاک امیر گھرانیاں نیاں سیاں۔ ایک یورپ وچ رہنی سی، او جناب، اس نا سارا اے منہ سڑی گیا، کالا سیاہ ہوئی گیا، تے او بیچاری چنگی بھلی اس نی شکل و صورت سی، تے او میک اپ والے چکر وچ او وی چلی گئیاں۔ بہت ساری اگے لمبی کہانی ہے، مطلب پلاسٹک سرجری ہونی، بہت ساریاں لوکاں، کڑیاں جڑیاں او انجلینا جولی بنی تے اپنے ہوٹھاں وچ او ٹیکے لوانیاں، کہہ کہہ کرنیاں، بہت ساریاں نیاں شکلاں بگڑی گیشنیاں، بہت سارے۔ تے اے اچھی چیز یہ ہے کہ اساں جناب اپنے آپے کی خوبصورت بنائی تے رکھی ہے، اپنے آپے کی ایک اچھے کپڑے اور اچھی چیز جڑی ہے، اس نے وچ کوئی برائی نہیں، لیکن اس کی ایک کمپلیکس بنائی کننا، ایک اپنے دماغ اپر طاری کری کننا اور ایک جناب احساس کمتری نی وجہ سوں کرنا، او جڑا آ ساریاں کی۔ گل کیا ہی ہے کہ اصل گل یہ ہے کہ تساں نال گل کرنا مقصد آ کہ اساں نی جڑی ماں بولی ہے، اساں نے جڑے بزرگاں نی زبان ہی، اساں اس کی بھلی نہ گچھیے۔ بہت سارے لوگ پٹھواری بولنا چھوڑنے پے، تے اساں اے بولنے رہیے تے اساں کی اپنے بزرگ، اپنے ماں پیو، اپنے دادی دادا سارے جو ہے یاد رہن۔ تے گپ شپ تساں نال ہونی رہسی جناب۔ اے پٹھواری چینل آ، اساں نے ماں پیو نی زبان ہی اور اساں نے بزرگاں نی زبان ہی، تے جڑے لوگ نہیں سننے انہاں کی بھی اے سناؤ اور اے بولیا کرو اور آپس وچ بھی گل بات کریا کرو۔ اے ویڈیو بھی لوکاں کی بھیجو، او بھی تکیا کرن۔ تے جنہاں چینل سبسکرائب نہیں کیتا، او بھی کرنے رہن۔ تے چینل چھوڑی تے نہ گچھیا، میں انشاءاللہ پٹھواری تساں نال بولنا رہساں۔ بہت بہت مہربانی، اللہ حافظ۔